جسٹس عمر عطا بندیال ءَ چیف جسٹس پاکستان ءِ بستار ءَ سوگند وارتگ، صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ آ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ مزن وزیر عمران خان، بنجاہی وزیر ءُ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ بہر زرتگ۔ سپریم کورٹ ءِ قانون ءِ درچ ءَ جسٹس عمر عطا بندیال ءَ 63 سال ءِ عمر ءَ 2 فروری 2022 ءَ بگر داں 16 ستمبر 2023 ءَ یک سالے ءُ 6 ماہ ءُ 25 روچ ءِ واستہ چیف جسٹس ءِ عہدہ ءِ سرا کار کنت۔ شوگر اسکینڈل ءَ پنجاب ءِ پیسریگیں سروزیر شہباز شریف ءُ حمزہ شہباز ءُ آئی ءِ کہول ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ پٹ ءُ پول کنوکیں ایف آئی اے افسران بدل۔ سرجمیں ٹیم ءَ چہ لاہور ءَ کراچی ءَ رپورٹ کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ نو اسسٹنٹ ڈائریکٹر کراچی ءَ رپورٹ کنگ ءِ فرمان دئیگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ گوشگ اِنت کہ مزن وزیر عمران خان 3 فروری ءَ بگر داں 6 فروری ءَ چین ءِ تر ءُ تاب ءَ کنت۔ مزن وزیر سرکاری افسراں ہوار برزی سطح ءِ ڈلاں گوں گند ءُ نند کنت۔ چینی ءِ صدر ءُ چینی مزن وزیر ءَ گوں گند ءُ نند ءَ دو نیمگی سیادی چار ءُ ٹپاس کنگ بنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 0.85 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 29 مردم بیران بوتگ۔ کرونا وائرس ءِ 6047 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29330 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1436413 بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی بنجاہی ءَ پنجاب ءَ وتی کارپد ءَ گہتر کنگ ءِ واستہ جہد کنگ ءَ اِنت، لانگ مارچ سرکار ءِ دور دیگ ءِ واستہ کنگ بوگ ءَ اِنت۔ اگاں سرکار ہلاس نہ بیت، بلے سرکار ءِ سیاسی تعاون الم ءَ رسیت۔ نون لیگ ءِ گوشگ اِنت کہ آئی پی ٹی I ءِ 34 باسکانی پلہ مرزی گون اِنت، اگاں پی ٹی I ءَ نون لیگ ءِ پلہ مرزی گون اِنت، گڑا باید اِنت تحریک انصاف ءِ سرکار ءَ دور بہ دنت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ ترکمنستان ءِ دری کارانی نائب وزیر ءُ کینیڈین ہائی کمشنر ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، افغانستان ءِ جاور ھال ءُ دمگ ءِ ایمنی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ I S P R ءِ رد ءَ گند ءُ نند ءَ دمگ ءِ رابطہ ءِ گیش کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ ترکمنستان، افغانستان، پاکستان ءُ ہندوستان ءِ گیس پائپ لائن ءِ منصوبہ ءِ بابت ءَ ہم گپ ءُ تران۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ ملک ءِ گران نیادی ءِ شرح گوستگیں 2 سال ءَ برزتریں سطح ءَ سر بوتگ۔ گران بھائی ءِ سونامی اوشتگ ءِ نام نہ زانت۔ گران بھائی ءِ شرح 40 درسد گیش بوگ ءَ پد برزتریں سطح ءَ سر اِنت۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ مئے موقف ءِ پلہ مرزی کتگ، سیاہیں قانون ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ ایں۔ 2013 ءَ ایم کیو ایم پیپلز پارٹی ءِ ہمراہی قانون آورتگ ءُ 2013 ءَ ایم کیو ایم سرکار ءِ بہر بوتگ۔ ایم کیو ایم قانون ءِ پلہ مرزی کتگ، ما چہ 2017 ءَ بلدیاتی ادارہانی واک ءُ اختیار ءِ واستہ توار چست کنگ ءَ ایں۔